باللہ من الشیطان الرجیم بسم اللہ الرحمن الرحیم وما ارسلناک الا رحمتا للعالمین آمنت بالله صدق الله مولانا العظيم وصدق رسوله النبي الكريم الأمين ونحن على ذلك لمن الشاهدين والشاكرين والحمد لله رب العالمين من تو شدم تو جا شدی تا کس نگوید بعد از من دیگرم تو دیگری آپا کہا گر دیدم مہرے بتا ورزیدم آپا کہا گر دیدم مہرے بتا ورزیدم بے سیار ہو دیدم لیکن تو چیز دیگری لا الہ الا اللہ لا الہ الا اللہ لا الہ اللہ خوشحال کا شوق سر ذکر اللہ ایمانی کی پھر مضبوط کی لا الہ الا اللہ لا الہ الا اللہ لا الہ اور رب تگران دے ہر چالا محمد الرسول اللہ خوشحال کا دا اللہ نموالے دا جاہلی فتنی گی پرنگ رنگ کی لونو زمان گی مانون خرابی دا خبل خودے نموالے اللہ زمان گو ساس ایمان مضبوط کی شوق سر کلمہ تو یہ ہوئے لا الہ الا اللہ لا الہ الا اللہ سب محمد الرسول
در حرام نے آدمی نے پسودا نیم نسیما بیل عشق میں کنن بہور مسیشا عاشق میں نستا پیدا نیم نسیما
سوچ شیدا بدل بر نبی محمد آمینا سوچ شیدا بدل بر نبی محمد آمینا سوچ شیدا بدل بر نبی محمد آمینا دس نا اہل جوندی پدا جہان نبی دس انسان خوب کافر سمسلمان نبی